مهراڻ ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو. ۽ مان آهيان سيد سميع الله شيرازي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. وزيراعظم شهباز شريف جي رياض ۾ سعودي ولي عهد محمد بن سلمان سان ملاقات، field marshal Syed Asim Munir ۽ senior ڪابينا ميمبر به ملاقات ۾ شريڪ، ٻطرفن لاڳاپن، گڏيل تعاون، علائقائي ۽ بين الاقوامي معاملن تي خيالن جي ڏي وٺ، Shehbaz Sharif future investment conference ۾ شرڪت ۽ عالمي اڳواڻن سان ملاقات پڻ ڪندو. آزاد ڪشمير جي وزيراعظم خلاف بي اعتمادي رٿ اڄ ڪنهن به وقت جمع ڪرائڻ جو امڪان، پيپلز پارٽي پاران انوار الحق کي استعيفيٰ لاء ڏنل مهلت ختم، نواز ليگ بي اعتمادي رٿ ۾ پيپلز پارٽي جو ساٿ ڏيڻ جو فيصلو ڪري ورتو، نواز ليگ جي پارلياماني پارٽي جو اجلاس، آزاد ڪشمير صورتحال تي غور ويچار. وفاقي وزير احسن اقبال چيو آهي ته آزاد ڪشمير ۾ سيٽ اپ تبديل ڪرڻ جو فيصلو ڪيو آهي، وزيراعظم آزاد ڪشمير خلاف بي اعتمادي رٿ جي ڪاميابي لاء 27 ووٽ گهربل، پيپلز پارٽي پاران 36 اسيمبلي ميمبرن جي حمايت حاصل هجڻ جي دعويٰ. وفاقي وزير امير مقام چيو آهي ته وفاق ۾ P P ۽ P T I جي گڏجڻ جو ڪو به امڪان ناهي، Nawaz league ۽ peoples party Kashmir ۾ حڪومت جي تبديلي تي متفق آهن، ميڊيا سان ڳالهائيندي امير مقام وڌيڪ چيو آهي ته نواز ليگ ۽ پيپلز پارٽي جو اتحاد نظام کي هلائڻ لاء هلندو رهندو، باني پي ٽي آء جو سهيل آفريدي مٿان اعتماد آهي ته پوء ڪابينا جي جوڙجڪ ۾ ڪهڙي ڏکيائي آهي. وزيراعليٰ K P K Sohail Afridi اڄ باني پي ٽي آء سان ملاقات لاء اڊيالا جيل ويندو، تحريڪ انصاف ڇهن اڳواڻن جي لسٽ جيل اختيارين کي اماڻي ڇڏي، لسٽ ۾ وزيراعليٰ سهيل آفريدي، بئريسٽر گوهر، سلمان اڪرم راجا ۽ مشعال يوسف زئي جا نالا شامل. وڏي وزير مراد علي شاهه گهوٽڪي ڪنڌڪوٽ پل تي ڪم تيز ڪرڻ جي هدايت ڪري ڇڏي. وزيراعليٰ سنڌ مراد علي شاهه جي صدارت هيٺ گهوٽڪي ڪنڌڪوٽ پل واري منصوبي ۾ اڳڀرائي بابت اجلاس، گهرو وزير ضياء الحسن لنجار، علي حسن زرداري، چيف سيڪريٽري سنڌ ۽ ٻين جي شرڪت. وڏي وزير کي بريفنگ ڏيندي ٻڌايو ويو ته گهوٽڪي ڪنڌڪوٽ پل تائين پهچڻ وارو روڊ مڪمل ٿي چڪو آهي، گهوٽڪي ڪنڌڪوٽ پل جو ڪم 2028 تائين مڪمل ٿي ويندو. وڏي وزير پاران پل جو ڪم 2026 جي آخر تائين مڪمل ڪرڻ جي هدايت. مراد علي شاهه چيو آهي ته هن پل وارو هڪ نمايان ۽ تاريخي منصوبو هوندو. گهوٽڪي ڪنڌڪوٽ پل سنڌ، پنجاب ۽ بلوچستان کي هڪ ٻئي سان ڳنڍيندي. هن منصوبي سان ٽنهي صوبن وچ ۾ رابطا وڌيڪ بهتر ٿيندا. سجاول ويجهو جت برادري جي ڌرن ۾ پراڻي تڪرار تان ٻه ڄڻا قتل، ٻڍو ٽالپر ڀرسان هٿياربندن فائرنگ ڪري عبداللطيف جت ۽ محمد هاشم جت کي قتل ڪري ڇڏيو. وارثن موجب ٻئي ڄڻا بدين جيل ۾ قيدين جي ملاقات تي وڃي رهيا هئا ته تاڙ ۾ بيٺل هٿياربندن حملو ڪري قتل ڪيو. چڪ ويجهو مصراڻي ڌرين ۾ هلندڙ پراڻو تڪرار تيز، ٻارڙو مارجي ويو. ڪچي جي ڪيٽي شاهه ٻيلو ۾ ڌرين جي هڪ ٻئي مٿان جديد هٿيارن سان فائرنگ، عبدالسميع مصراڻي ڌر جو ٻارڙو انور پٽ ظهير مصراڻي موقعي تي قتل، نوجوان زخمي. ڪرسي برادري جي ڌرين ۾ تڪرار تان ڪجهه ڏينهن اڳ زخمي ٿيل نوجوان راضي خان ڪرسي سکر جي اسپتال ۾ فوت، ڌرين ۾ ڇڪتاڻ تيز. لاڙڪاڻي ۾ هٿياربندن هٿان شهيد ٿيل بقاپور پوليس چوڪي جي انچارج مشتاق تنيو جو مڙهه سرڪاري اعزاز سان مٽي ماء حوالي، لاڙڪاڻي جي پوليس هيڊ ڪوارٽر ۾ شهيد جي جنازي نماز ادا ڪئي وئي، D I G Nasir Aftab Pathan, S S P Ahmed Chaudhry ۽ ٻين عملدارن جي شرڪت، مشتاق تنيو جي باقراڻي ڀرسان ڳوٺ هارون تنيو جي مقامي قبرستان ۾ سرڪاري اعزاز سان تدفين. حيدرآباد ۾ ڊينگي وڌيڪ هڪ شهري جي حياتي کسي ورتي، فوتين جو انگ وڌي 16 ٿي ويو. لطيف آباد 11 نمبر واسي سجاد چشتي ڊينگي بخار سبب فوت ٿي ويو. وارثن جو چوڻ آهي ته سجاد چئن ڏينهن کان ڊينگي ۾ مبتلا هو، صحيح علاج نه ٿيڻ ڪري فوت ٿي ويو آهي. شهرين پاران ضلعي انتظاميا کان فوري طور تي مڇر مار اسپري ڪرائڻ جي گهر.